3 بوان. الحمد لله الريزيطا اللي درنا هذا الموجودات كانت كنا بيان كونسونطري على هذا الماتش خاطر كان علينا دين اللي جاو ربحونا في استادنا. الحمد لله ربي ما خيبناش، درنا كاع اللي علينا، درنا ستاف تكنيك ستاف ميديكال لي جوار كلش حنا وراك شد حنا بروغريسي ماتش بار ماتش. زدنا حنا نكونفيرميو في الريزيطا هذه اللي درناها لي 3 ماتش اللي فاتوا، زدنا كي جبنا لهم 3 بوان برا. الحمد لله يا ربي. دروك يكون عندنا 3 بوان شو نزيدوا ندخلوا الماتش الجاي في بلادنا، نزيدوا ان شاء الله نكونفيرميو الريزيطا الجايه باش نلعبوا باريحيه اكثر واكثر. نشكر اللاعبين ونشكر المدربين، الحمد لله يا ربي وفقنا ونهديها الفوز للجمهور ارزي ان شاء الله. وصبحة في طبيعه الحال 3 بوان هذه تعاوننا باش نكملوا المشوار. حنا عندنا 3 مقابلات في استادنا ان شاء الله. المهم حنا كي هاد 3 نقاط تعاونت لنا بزاف، تسمى 3 نقاط ب6 نقاط ان شاء الله. وحنا جرينا ماتش حنا شغل ضيعنا نقطتين تعباتنا وخلفناهم اليوم. المباراة كانت صعيبة باش تجيب 3 بوان في بلعباس ومع ثاني ترتيب ماشي سهلة. الحمد لله عرفنا كي نسيروا المباراة، في الدوزيام ميطون دينا تعليمات تاع المدربين وماركينا وحافظنا على الفوز. بون السلام عليكم. كيما يقول لك هذا الفوز ما جاش غير كيما هكا، ميم كنا مكونسونطرين للماتش، كنا دايرين بلي غادي ندو ريزولطا منا مينيموم ماتشين. مي الحمد لله يا ربي بفضل جوار ستاف تكنيك الشيخ سعداوي الشيخ بومجد كاع الله يعطيهم الصحه، عاونونا بسيجيكمون ميم تعاطر تعباتنا كشغل جا في دقائق توالى زعما كشغل ماتش نيل ادوميسيل. مي الحمد لله يا ربي درنا اللي علينا ونشكروا السيبورتير تاعنا تاع ارجي. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. كي نجو نشوف بطاقة الملاحظة للمقابلة من بداية اللقاء حتى نهاية اللقاء، كان فريق أولمبي أرزي اليوم في هذه المقابلة من ناحية النضج التكتيكي أو الانضباط التكتيكي كان في اليوم من أحسن الأيام تاعو حتى خارج الميدان. ثانيا في هذا الأسبوع قمنا بتحضير الفريق من ناحية أولا الجانب الذهني والجانب الثاني لتحقيق نتيجة خارج ميداننا، والتوفيق كان من الله سبحانه وتعالى، وكذلك بفضل الطاقم الفني والطاقم المسير والأنصار. وهذه النقاط من ليست نقاط 3 نقاط بل 6 نقاط لتحقيق الوثبة البسيكولوجية، لتحقيق أفضل الانتصارات على المستوى البعيد المستوى القريب والمستوى البعيد. نكون واقعيين، وكرة القدم ليست علوم دقيقة لأن المشوار مازال طويل ومازال طويل، لأن الفرق الأخرى تحسب ألف حساب من ناحية النقاط، لأن النقطة تساوي 4 نقاط أو 6 نقاط. لذا علينا كطاقم فني والمسير والأنصار أن نركز في الجولة المقبلة، لأن أي تعثر أو أي إشاك ستكون هناك حسابات أخرى على المستوى البعيد. Un problème يعني كما قال de blessure et un problème كما قال de retard dans les entraînements de joueurs dans les entraînements يعني. هذا هو كما قال الشيء اللي كنت مأثر فيه، ولكن دروك سي لو مونك يعني لو مونك جو دي بيان لو مونك d'effectifs يعني باسكو كوم جو لي دي il y a un effectif يعني assez âgé, d'autres هذاك d'autres jeunes يعني. On ne peut pas يعني كما قال récolter يعني les fruits de la compétition. Et c'est pour cela que j'étais pessimiste pour ce match-là, où j'ai dit même à mes entraîneurs que c'est un match difficile, c'est un match que nous devrons, si nous voulons gagner, c'est un match presque de coupe. ولكن on a fait une première mi-temps comme شفتوها ni figue ni raisin avec de bons enchaînements. ولكن on a raté 3 occasions يعني. ولكن en deuxième mi-temps l'excès de précipitation a été كما قال illégal pour les joueurs معنويا illégal pour les joueurs. Et c'est pour cela que كما قال sur une faute يعني axiale يعني on a encaissé le but. Ou c'est bien dommage pour l'équipe, pour les supporters, pour la direction et aussi Inch'Allah nous essayerons de remédier au cours de la semaine. Nous avons un repos d'une semaine. Nous avons discuté maintenant avec les joueurs. Maintenant, il faut encore toujours
la solidarité de tout le monde. Il ne faut pas désespérer parce qu'un match perdu, c'est rien. L'année dernière, j'étais à Lausanne, j'ai perdu 7 matchs au retour, ou les 6 matchs au retour. On a accédé. Parce que dans ce championnat, il y a 3 équipes qui accèdent, ce n'est pas uniquement un. Nos supporters ainsi que notre entourage, ils ne voient que le podium, la première place. Il y a 3 positions qui sont. Nous sommes dans la 3e position à 1 degré de 3 points de différence. Nous essaierons de garder cette marge. Nous allons se préparer. Nous allons être aptes pour le match de Médéa, pour réussir notre fin de championnat dans de très bonnes conditions.